ییلی بیان اس کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر استم قران پاک کی سورہ بوزنا ہوں کیا کیا بلوٹ کن سٹاپ کو سن تم فسیو بلیغ تو بانی وذکر بالقران من یخاف وعید کریو قران پاک بیان قران پاک استم زیاد پڑھ کیا پڑھن کمی انداز آشن ایک دو پڑھو سورہ نجم کیا سورہ نجم پڑھو مکہ شریف بس مز بلوٹ کن مسلمان تے کفار تے رحل مل ماجم کرک بیان سورہ و نجم تا چھ لاسٹ سجدہ لاسٹ تر آیت سجدہ پچھ کرن سجدہ سجدہ آیت واس سجدہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان والے کو سجدہ یم ایمان رسول اس تمہ کو سجدہ کیا سوال تمہ کیا کر سجدہ تمہ ہک قابو کر پنس پانس پٹ کی یک دم نیو سجدہ کر وہدہو لا شریک اس کرک سجدہ آخ نفر اس تم کو سجدہ تم کو سجدہ البتہ بہرحال متاثر گو سنی میو پات پہن پتھر تجن پہ میچ مشانا آخ میو سا سن یہ تجن تو لاجن ڈیکا سیت کرت دپو سو چچو چکو نو کر سجدہ کیا نو سہر بھی سجدہ کر دنو اتحا گو سجدہ دپو نو سجدہ کت کٹ گو تو نو سجدہ مانے گو ڈیکا لاغن زمینس مے لوگ نہیں ڈاکہ زمین اس کی میں تو زمین ہی تھوت لاج میں ڈاکہ اس اس تفسیر اس میں لکھت اس نے کہا مزاق کہ کتاب میں منشی لکھت کیا اے تفسیر سورہ وان نجم کی تفسیر اس میں یہ ماں ہم ساتھ سجد کر بلا ارادہ بلا اختیار تھی کہ تم رود نہیں اختیار ہے کہتے ہو چک اختیار نا سو مضمون مکہ شریف کیوں کفار سوز ایک دو اک نفر اک تو پہ چکر کلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کلام کر چلے کلام لوگن کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم میون بوز کیا بوز میون کرک سورہ شریف تلاوت کیا تات من شب فقط انذرتکم سائقت مثل سائقت آدم و سمود نو خوز نہیں ہوئی تی تمی ترٹی نیش تمی مصیبت نیش اس آد سمود ساو ہمس طور فکر مے مائی ون سم سال جل جل تھونس پن ات دش یتھ لبی مبارکن پہ دل محمد بس کر بس کر محمد بس کر بس کر اینڈ اوڈ پاڑ اس تمس باسو سود کہ یہ آد سمودس گو تما گس مے ونکس تہ اثر کیا آش اس لیے بے اختیار گئی کیا گئی کرک سجدہ یمو سجدہ کر ساری پڑھ کلمہ کیا پڑھ صرف تم شخص یہ میز تج در ڈیکس فرموک سمود کفرس پہ کت پہ اتھے پاٹ ان اکہ دہ ذمہ دی عزدی رضی اللہ تعالیٰ یہ اس منتر پڑھن کیا آج اگر اس تاریخ پڑھو نا کچا سختی تجمت رسول پاس اس مت نا حض کیا تم تلمت مطلب پام کچا شک رچم کنہ کچا شک لگام اب آبک صدیق اس خطرہ شوب پیمت شوب شوب اصل پہ بے ہوش اس گھن تم سو ستم کر تم رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں کا موتر گوڑا کیا انہوں دپس ہے اس جوان اخ امس دھوک امس نوزب اللہ من ذال جن گوت پانتھن گوت کتان امس پار تو دپس ٹھیک آو سنک واتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرک الیک سلیک دپس یہ یہ نوجوان یہ نوجوان اڑک اڑک ون کیا ون امس پھوک پھوک امس گھ تھوڑا گھر صحت صحت یاب گھ امس دماغس پہ اثر کرک الیک سلیک ام وچمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذمہ دی اس دن وچمت مگر وچتی گو حیران عجیب نوری شخصیت امس جلال جمال سبحان تر نا فکر دس اے محمد دس مے بوز ٹھ پڑھن کتھ منتر لکن یعنی قرآن مجید تو وی پڑھا بہ گوڑ پن منتر کن بوزن چون تہ بوزا فرمو ٹھا پن منتر پانس نش ٹھا پن منتر بوز میون دس ونی حس بس ہوت پڑھن رسول اللہ خطبہ اس خطبہ عام طور پڑھن تم سی برو کن پڑھمت اصلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ یہ پڑھو اما بعد کیا
چھنا خطیب تہ پڑا اما بعد ام پت ام پت کیا فرمائیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشن پتہ کیا سور پڑھن جمع دی اس جن فنوں بس کریو کیا امی بروٹ میں پڑھیو کی البتہ یہ دہرائیو تہ بھی کریو ریپیٹ یہ کریو دہرو دو منٹ یہ خطب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما بعدس پہ وات پنس بس کریو کیا یہ کریو بھی ریپیٹ یہ دہرائیو بھی تہ کیا پڑھو یہ ترم لٹ پڑ بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما بعد پرمس بس ون بوزن ضرورت کی ونس تشو ون تشو خدا سن نبی بس گواہی دن سہ خدا سن نبی حالات ہی بدلے اس ہمو دپ لینے کے دینے پڑے اس انو جمع دی اس دی اس دبو زدی پوکی میں جوانس یہ تو گو متاثر کیا اثر آشے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں